السلام علیکم۔ جیویں کل دا تساں ہک واقعہ سݨیا، اوں واقعے دا اڄ عمران خان نے لیے دے وچ خطاب کیتے اور نوٹس گھدے سی کہ لادی آلیں دے خلاف رینجر دا آپریشن کیتا ونڄے، اور اساں امید کریندے سے کہ انشاءاللہ اوندی بھرپور مذمت وی کریندے سے تے ایکشن we تھیسی۔ اور عمران خان سخت نوٹس گھدی پیا، وزیر اعلیٰ کوں وی چاہیدا ہے کہ ایں چیز دے اتے زور ݙیون۔ ساݙے ڈی جی خان دے حالات ٻہوں ہی خراب تھی چکے ہن۔ ایں ٹائم ہر شہری غیر محفوظ ہے اور وزیر اعلیٰ دا اے نندر کرݨ سمھݨ دا اے وقت کینی کہ اساں سوچے سے، اساں خوش تھیا سے کہ ساݙے علاقے دا نوجوان وزیر اعلیٰ بݨدا پئے۔ اساں خوشیاں وی منایاں ہن، اساں چوکیں دے اتے دول وی وڄائے ہن، اساں جھمراں وی پاتیاں ہن۔ ساکوں اے پتہ کائنا، ساکوں اے امید کائنا ہئی کہ ساݙے نوجوانیں دی، ساݙے ویریں دی ڈھلی شام کوں کپی ٹکی ہوئی لاش گھر آوسی۔ لیکن افسوس دا مقام ہے کہ انسانیت ختم تھی چکی ہے۔ ایندی بھرپور مذمت کریندے سے اور ڈی جی خان دے وچ ایں دفعہ ٻہوں ہی حالات سنگین ہن اور ہر بندہ خوف توں ݙریا پئے، ماریا پئے، ڈھکیا پئے۔ وزیر اعلیٰ دا اے اپݨا شہر ہے، وزیر اعلیٰ دا اے اپݨا گھر ہے، اپݨا ضلع ہے۔ جیڑھے ویلے وزیر اعلیٰ دے ضلع دے وچ وزیر اعلیٰ دے لوگ محفوظ نہ ہوون، او پورے پنجاب کوں کیا ہینڈل کریسی؟ اور مزید وی اساں گزارش کریسوں کہ عمران خان کنے کہ اور وزیر اعلیٰ صاحب کنے کہ حالات اتھوں دے ٹھیک کیتے ونڄن۔ اور شہری ٻہوں پریشان ہن، جیڑھی وجہ توں ہک انسان کوں زندہ اوندے اعضاء کپݨے ٹکݨے، بعد وچ اوکوں قتل کر ݙیوݨ، اے ہک ساݙی زندگی دا عجیب و ترین واقعہ، عجیب و ترین ݙینہہ گزرے کہ اساں سݨیے سے بندے مر ویندن ڈکیتیں دے وچ، قتل تھی ویندن حادثے دے وچ، جنگوں تھیندن، فائرنگ تھیندی ہے، لیکن اے ہک عجیب قسم دا واقعہ ہے کہ زندہ بندے دے ہتھ کٹ ݙیوݨ، کن کٹ ݙیوݨ، نک کٹ ݙیوݨ، انسانیت تاں کائنی۔ اور ایں مقام دے اتے اے لوگ تل لین، کجھ نہ کجھ انسانیت وی ہووݨی چاہیدی ہے۔ اچھا ٹھیک ہے، آہدے ہیں کہ انہیں دیاں ذاتیات ہن، ٹھیک ہے، او اپݨیاں ذاتیات اپݨے نال مٹاون، لیکن ہک انسانیت دی تذلیل کرݨ، اے ہک انسانیت کنے وی ٻاہر ہے۔ اے ہک ساں عجیب واقعہ گزرے اور خدا دی قسم ہے، اور کوئی بندہ ویڈیو پوری نہیں ݙیکھ سڳیا۔ میں وی تھوڑی جئی ویڈیو ݙٹھی ہے اور صرف تھوڑی جئی ویڈیو ݙٹھی ہے اور میں موبائل تلے سٹ ݙتے، کیونکہ ساݙے کنے اتنا برداشت کائنا ہئی کہ مکمل ایں ویڈیو کوں ݙیکھوں۔ حالانکہ انہیں لوکیں دے آفرین ہن، پتہ نہیں انہیں کوں انسان سمجھوں یا کیا سمجھوں جو اتنے تک کریندے رہ ڳئے ہن۔ اور میں سوچے کہ دوستیں کوں، جیڑھے غیر ملک دوست ہن اور ٻیٹھن تاں انہیں کوں اپڈیٹ ݙیوں، انہیں کوں ݙسوں۔ اللہ تعالیٰ تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ اور میں سارے مسلمان بھراویں کنے گزارش کریساں کہ دعا کریسو کہ اللہ تعالیٰ ساݙے علاقے دے، ساݙے ضلع دے، ساݙے وسیب دے حالات ٹھیک کرے۔ اور انتظامیہ کنے وی گزارش ہے کہ حالات ٹھیک کیتے ونڄن۔ اللہ تعالیٰ تساں دوستیں سارے کوں سلامت رکھے۔ شکریہ۔